طبیب لره لاس میں فریگدا طبیب لره لاس میں فریگدا وای کنا زما پرشاوی وای یا زړګی نن نسی ټکو نا وای کنا زما پرشاوی چیغے میں پاس تر آسمان راسی چیغے میں پاس تر آسمان راسی وی کنا دلارا پاتے یا تصویر دیر زورا کبھی نا وی کنا دلارا پاتے زما خود څوک دنیا کې نه و زما خود څوک دنیا کې نه و وای کنه اوس مې دا کابر یا سر ته څوک نارې کوي نه وای کنه اوس مې دا حال میں او اللہ خبر دے حال میں او اللہ خبر دے وی کنا تو جدائی یا زون پو خوارے تیرا وما وی کنا تو جدائی پو جانن سپینے جانڈیرا پہ پو جانن سپینے جانڈیرا پہ وی کنا پو مارا پی کی خدای ازمان کے آسمانو نا وی کنا پو مارا پی تسلی مارا کوئی خلقو تسلی مارا کوئی خلقو للی میرا وڑی چه مزڑا یا لزڑا میں صبر شنوی کنا للی میرا دس پر لباس غمالی نشان دس پر لباس غمالی نشان دیر کو کبر سپیلانی سپیلانی ٹالی وحی نوی کنا دیر کو دبلتنا ساخت سفرا دبلتنا ساخت سفرا دیر تردارا چیرا سے چیرا سے گمڑ بشباوی کنا دیر تردارا بل وطن کے مڑ دے للائی پو بل وطن کے مڑ دے وی کنا پتور یا کرامل راوڑی دینا وی کنا پتور مشپا میں ترین خاک کڑائی مشپا میں ترین خاک کڑائی پیغام یار چی خوبا یا خوبا والی باتی شنوی کنا چی خوبا قسمت خاور شعر شعر
قسمت خاور شعر شیطان دیا مچه پوتا تا پوتا تا لیکلی دی نوی کنایا پوتا تا اسم لواسه فورا دی